On est en train de mettre géotextile pour empêcher les remontées d'eau. كاينه une couche de gravier, une couche de sable, la moquette, ومن بعد la matière organique من الفوق ونكملوا. C'est des couches de واش رانا نديرو هنا, c'est la dernière technologie des pelouses اللي كاينه في l'Europe. On applique exactement ce qui se passe en Europe en matière de pelouse. Et pour information, c'est exactement le même terrain qui se fait sur le stade de Bernabéu en ce moment, de Real Madrid. C'est exactement la même technologie, le même process, et ça sera la même pelouse. Et c'est la même entreprise, اللي راهي دير تما اللي راهي دير هنا. Donc les deux tableaux électroniques, donc pour le pylône هذاك يجي municipalité terminé, le second هو راه. Donc c'est fait. Elle est unique en الجزائر. Donc on l'a décapé complètement. عاودتها كانت كحلة. هي une partie كانت محروقة carrément تحرقت. هذا c'est ال nouveau bâtiment اللي حطوه طلع. Tout ça c'est nouveau. La charpente, tout le Métal, ouais. Donc là, il y a 4 vestiaires. كاين 4 vestiaires pour 4 équipes. Plus Deux, les arbitres, plus les arbitres, le dopage, le VAR, le massage, deux infirmiers, deux infirmières و chaque équipe عندها المساج تاعها, salle de massage. ال salle تاع الاخر تاع la glace. La glace, rafraîchissement, وكاين les deux équipes principales عندهم sanitaires فيهم 24 29 douches plus 11 vestiaires, toilettes, وكاين la salle dédiée l'entraîneur pour un briefing. عندهم une zone d'échauffement, une salle d'échauffement داخل في نص ال bloc, وعندهم entrée indépendante par rapport من l'extérieur direct بال bus يدخل direct, chaque équipe تدخل وحدها. وعند كاين هنا la salle d'embarquement. C'est un bloc climatisé, très confortable, climatisé avec réseau fort, d'électricité fort, réseau internet, la fibre optique, tout في ال rez-de-chaussée هذا. كاين bien sûr accès direct. كلش climatisé. هذا نحوج المترو يا جماعه، المترو نحي المترو. خلينا rouge blanc كيما les sièges الاخرين. Il va y avoir du tapis blanc. Le blanc et le rouge. Quand vous voulez avoir du rouge, c'est à vous de. Dans le même temps, 14 couleurs. هذا pour الاخر زيد تاع الاخر. كاين هذا تاع la presse. الميكرو تاعي الكتاب تاعك الله فيها صحيت. الحمد لله الامور ساي وتيره مقبوله الحمد لله. ان شاء الله يكونوا في الموعد ان شاء الله. وان شاء الله عندنا الشان تحتضنها كي شفت الوتيره. طبيعة الحال في المده الاخيره كثر القيل والقال عنابه ما تحتضنش، عنابه ما تحتضنش، ولكن هذا مطلب جماهيري تاع عنابه. ان شاء الله ان شاء الله. كيما وهران درت تلعب بحر المتوسط لازم عنابه حتى هي. عنابه ان شاء الله راح تكون في البرنامج ان شاء الله ان شاء الله. وحسب رايك الاشغال اللي طلعت عليها اليوم؟ الحمد لله. واش قدموا لك المسؤولين؟ مازال نزيدو نشوفوا les aménagements extérieurs. هذا على شيء فانه يدل على اهتمام يعني السلطات العليا للبلاد على جاهزيه ملعب 19 ماي بعنابه. اذا كما لاحظتم ولاحظنا شخصيا ان الاشغال يعني منذ شهر راهي تسير بوتيره يعني نقول عليها لا باس عليها. اذا الاجتماعات الاخيره الدوريه اللي تقام على مستوى الولايه طلبنا من كل المتدخلين من المؤسسه الرئيسيه باتيميتال وشركات اللي تعمل معها يعني باش يعني توفي بوعودها. اذا نحن مطمئنين ما دام يعني الرئيس المدير العام لشركه باتيميتال. وعدنا باش يعني يخرج من هذا الصرح هذا اواخر شهر اوت. اذا احنا بالنسبة لنا 19 ماي هو العشب الطبيعي، ثم هذا العمارة هذه اللي انجزناها مؤخرا، والاناره يعني نتاع الملعب. اذا والكراسي bien sûr، كل هذه الامور يعني راهي في طريقها يعني باش يعني تسلم في موعدها، واحنا مطمئنين ونطمئن من خلالكم كل محبي كرة القدم والرياضيين على مستوى ولاية عنابة وخاصة بلدية عنابة وكل المواطنين بأننا سوف نرفع التحدي، والملعب إن شاء الله يكون جاهز كما ملعب شابو.